عبدالله ابن عباس وی من احب فی اللہ چاچی دا اللہ دا پارا محبتو و ابغض فی اللہ او دا اللہ دا پارا دیو کسر دشمنی کولا بغضی کو ووالا فی اللہ دوستی دا اللہ دا پارا کولا وعادا فی اللہ او دشمنی دا اللہ دا پارا کولا سلور خبریشو دا اللہ دا پارا محبت کو دا اللہ دا پارا بغض کو دا اللہ دا پارا دوستی کولا او دا اللہ دا پارا دشمنی کولا کسو کی ملگره دی دا اللہ دا پارا ملگره کسو کی دشمن دی دا اللہ دا پارا دشمن دی خپل ذاتیاتو تبکی نگوری زمانگا دوستیانی اغبا دا اللہ دا پارا دا اللہ سر دی لگی دا زمان در سر لگی ندی لگی دا واللہ که دا باچا سر زوئی کنا هم دا سر زمان نلگی او کمال دا سر دم رئی چی پا بوجو دا سر بروتی خو پروتی نو مبارک شو زمان در سر زمان در سر نلگی اکثر دی خپلو ملگرو تا دا خبر کونا چی کم کس درس لنا رازی زو دا صفام ویم مخامختم تا پوس کم ویم و تم زمان سر نلگی یو وقت دیو کس سر ما تعلقات پری خودی و ما سر بلو شوی تا ما تا درس پری خودو منگا تا پری خودی زمان استا پی جنگلو پا دیدا چی دا اللہ سر دی لگی زمان در سر لگی زمان در سر تاجی او دا سترگو تور میں او دا زلتا کور میں او چی دا اللہ سر دی نلگی دا نو پا دی ملا دی تپوم او پا دی ولو پا دی منزگی رو زخپل کار کوا